أنا كجك انت وفريتك لما يقعدوا بزازل مركبين، بزازل مركبين ماذا نبتهم، وديما تعود جفة مركبة، وديما تعود ثقبة مركبة اللي يعطيك انت العمى. سمعت؟ السلام عليكم ورحمة الله، انتم وش حالكم شماسين؟ اليوم يا شباب جناكم من مقطع جديد. مقطعنا اليوم عن حق الرد على هذا المتحول اللي مسمي راسه ما يموت. بالمناسبة اسمه الحقيقي وحيد، واحد من سكان نواكشوط، وكان صندري يا غير نعوذ بالله، مشى وتحول وقاس كندا وسمى راسه ما يموت. فاستعيذوا بالله كاملين من حاله وخلونا نمشوا ونشوف الفيديو. حيفيض يلي لا يحفظك ان شاء الله ولا يسقم طريقك ولا يسهديك. انت لا منطرح فيا ما نلبس الحجاب ما طرحت فيا، ولا نقلع ما طرحت فيا، وكلمة كلمتين زاقبك معك، زاقبك مركبتيه، وبزازيرك مركبتيهم، وجفتك مركبتيها، وزكك مركبتيه. انا كجك انت وفريتك لما يقعدوا بزازير مركبين، بزازير مركبين ماذا نبتهم، وديما تعود جفة مركبة، وديما تعود ثقبة مركبة اللي يعطيك انت العمى. سمعت؟ والحاسدون والمضغوطين من جمالي عادي، لكن باللي من عاد وحدة شبيبة وزوينة يعودوا فما واحدين حاسدينها ولا يبغوها ولا يبغوا لها الخير. وعادي شفت الحجاب زوينة ودرت زوينة وانت من لا زوينة، وموت موت يا كجك. انت بعد مانك ما عدل شي في حياتك. انا كافي ان انت ما نعدل في حياتي اني نقص فك انت وامثالك، راح الله منكم البلاد والعباد. يا مخلوق مولانا يا وحيد، انا دائما نطرح لك سؤال وتتجاهل الجواب عليه. يا اخي لماذا؟ انت ذا اللي بين قوايمك ايش حدرت له؟ رحت منه والله. انت اعطاك مولانا الجقلول نرى كانوا مزالفهم والله بدي لا هذا السؤال درجة تجاوب عليه. يا اخي انت ما شاء الله بزازلك حقيقيين وراسك حقيقي وزفالك حقيقي وجفتك حقيقيه، ما في مشكله، اوكي لين نتفق معك. يا غير ذا اللي بين قوايمك، ذا الوراث اللي فم المتلوي اللي فم من ذا الشخص له كانوا مازال فم جقلول كبير. كيف انا هذا عندي جقلول، هي الشهدوني انا عندي جقلول كبير. ايوه يا مخلوق مولانا يا وحيد، قول ان انت اللي عندك شنو؟ كانوا جقلول والله فرج امرأة. انت لماذا تتخطى هذه الروايه؟ يا اخوي قسمت لك بالله ما تجاوبني وتليت نتكلم عنك، الا جاوبني يا قار اصدقني القول. راني قاعد ما عندك تنعت لي صوره، لا قول لي محفوظ انا ذا اللي عندي جقلول والله فرج امرأة. وراني لين صدقك بذاك اللي تقول لي، حتى اذا كذبت علي ندور نصدقك. يا غير تفضل جاوبني. انت لماذا تتهرب من الجواب على هذا السؤال؟ يا اخي البزازيل يعدل بالسيليكون، والزفال يعدل بالسيليكون، والزقاب قاع نفس الشيء. احنا هذا مو عباره عن شيء غير خالق روايه ما يقدر يجي يعدل فيها شيء، وهي جقلول ما يقدر يغيره، ما يقدر يقطعه، ولا يقدر اللي يركب فرج امرأة. يكون بعد رعاية روايه طلعت في زمننا، مع ان زمننا ما خلق شيء فيما يطرأ. يا الموريتانيين لا يجد عليكم هذه الحاله اللي فيها هذا المخلوق. هذا راشد كسكسة رجال كبير ينقال له وحيد اسمه الحقيقي وارث وذبحت له عليه، واحد من سكان نواكشوط الله الواذبو كان يعني، وكان صندري. ويا اخوتي هذه صورته قاعد انتم ولا خلصوا هذه الصوره يا اخوتي ولا بس دراعه. هذه الصوره روالكم ما هي قديمه، هذه لا سابق هو يتحول بسنوات. يا مخلوق مولانا يا وحيد، انت ذا اللي واحد فيه ما وقع على رياش، انت ما تقدر تعود امراه باي شكل من الاشكال. اولا انت الحمد لله عمرك 30 سنه فما فوقها، وهذول البزازيل اللي كذا حبيبات نقتوا والله ما يقدروا يعودوا بزازيل عمرها عندها 30 سنه. هذو بزيزيلات طفيله عندها 12 سنه، كيف انها بلغت والله ذاك؟ معناه انك كيف انك ركبتهم. لو انك امراه حقيقيه يعودوا بزازيلك كبار يتخابطوا قاع على افخاذك، ولو انك امراه حقيقيه وانت عندك 30 سنه يعود راسك يخبط لك على زفالك، ولو انك امراه حقيقيه وانت عندك 30 سنه يعود زفالك يخبط مستقبل ونقافي. معناه ان هذا كامل وكيف انك بدأت تشتغل عليه وانت تحولت ولا تكذب علينا وفت قاع بنفسك رويت قصه تحولك كيف تريماس. معناك ولا تكذبوا علينا، انتم كنتوا رجاله وتحولتوا الى اعليات. وتشوفوا هذا ما يشد لا على رجاج غبي. بالنسبه لي انا نعرف حقيقتكم، ومن ذيك الساعة سابق قاعد تعودوا هذا حالكم وانا نقصفكم. انا مالي قطع ميت عليك انت ذيك الساعة مازلت قاعد في المغرب، مازلت ذيك الساعة وليت حاجة لك كنت داير زغب طويل. حاجة لك. لكن انا ما نسيتو معناها انك بارك اذا قصت كان الدعوة الحمد لله انطلق جلك وبدات الحمد لله تشتغل حتى على عمليات تجميل، هذا ما يجعلك مرافع عينينا. صحيح للامانة لا ما خاسر عليه الشمال الله قاعد ازين من ياسر من طافلاتنا، الحق ينقال والكذب فريخ، هذه حقيقة. وقطعا الرجاج اليوم شافك ينعود تايحه رامد ما قد سافر الى بيضة يقدر لا يعدل معك علاقة ويشك انك امراة. غير الاشكالية ما هو المظهر الخارجي، الاشكالية ذاك اللي داخله، خصوصا ما بين فخذيك. ذاك شنو اللي بين فخاذك؟ هو شنو؟ يكانوا جقلول والله فرش، وقطعا انه جقلول متاكد انا منها. وطبعا انتم المتعة نعطاركم من لورا، لا هستسي نعطاركم من لورا اوتو وعليه بزازيلكم اللي درت عود لا تستمتع بيهم وزفادكم اللي ما عليه الامر. انا ما قد قلت لك شي خاسر الا نقول حقيقتك، والحقيقة يا اخوي ما الله قاعد زلزلك ولا تبقى فيك. قلت انك لبست الحجاب وانك مولانا ما كلفك به، وانك مولي فسخته الا توبت ما علي ما طرش الا هذا بعد ما عندي انه فيش خاسر. وعليه يا مخلوق مولانا والعالم فلان ما حاسدك رجاش تقال اللي يحسدك حد ليش شنو؟ والله يجف ما يجف وليش لا جفيفة الصوت، استغفر الله العظيم منك واتوب اليه. معناه انك انا ما انك محسود على الشيء، الجمال مولي لا محمود مولانا اخو استغفر الله العظيم. انا ما نختار تعرف نقول لك ياسر وشي وتوف بي اللي اصلا قطعت وعد على نفسي اني الخاسر وهاتي تنقوله الحد قاعد يصومني، وانا في النهاية نختارك لا تتوب ربك وترجع لرشدك. لا انا فطن ما عندي معك اي مشاكل شخصية، انا نبقي راسي نبقيه لك، نبقيك اليوم هذا ترجع راجل كيف الرجالة وتعود منه وفينا. لا والله العظيم ما نختارك تعود في هذه الحالة به اللي موريتاني كيفتنا وخويا في الوطن، وان شاء الله الى عدت مسلم خويا مولي في الاسلام. معناه اني ما عندي معك اي مشاكل شخصية، نبقي راسي نبقيه لك. لذلك ما نبغيك تقيس نار جهنم السعير، ما نبغي لك النار يا اخي. وانت هاي الحالة اننا تموت عليها عرف انك قايس الدرجة الاسفل بين النار. بين النبي عليه الصلاة والسلام قال: لعن الله المتشبهين من الرجال بالنساء ولعن الله المتشبهات من النساء بالرجال. وانت والله لا تعرف انك متحول، وتعرف ذاك اللي قال ولا في قوم لوط تعرفه. معناه انك يا اخي توب لربك وارجع لرشدك، توب لربك وارجع لرشدك. هذا العالم فيه ملايين قرجقنات وانا ما دخلني فيهم، يقر اي قرجقن موريتاني به اللي مولانا وجب عليه نصيحته ويعرف لغتي وذا كامل ندور ننصحه، اني نشوفه ماشي في طريق غير صالح ندور نقولها له اسمع اصلا كلامي زين ما سمع الله غالب. وعليه انت يا وحيد وصاحبك ذاك اللي ينقال له مموت اللي مسمي راسه ريباس، ارجعوا لرشدكم واتقوا الله انفسكم، هذا اللي واحلين فيه ما هو زين. وانتم ماكم عليات، انتم رجال مولانا خلقكم رجال يقرا حولتوا انفسكم عليات. هذا صراحة ياسر من الخزو ياسر من اللعنة. المهم ما نختار نطول الفيديو اكثر من هذا، ما عندي يكون نقول سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. اللهم استرنا بسترك الجميل يا رب.